ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 11-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە جۈمە ۋەتەنداش. سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا ئاۋۋال بىر كەلىمە سۆزلەيلى. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز دېدۇقما؟ دېيىۋېتەيلى، ئۇنى دېمىسەك بولمايدۇ، ۋەتەنداش. چىسلاغا 24-يىل 11-ئاينىڭ 15-كۈنى. ۋەزىيىتىمىز مۇنداق. پىرېزىدېنت ترامپ يېڭى سايلانغان، ئامېرىكا قوشما شتاتلىرىغا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ ئوق مەركىزى دۆلەتلەر مۇناسىۋىتىنى بۆسۈپ تاشلايمىز دەپ كۆرسەتتى. يېڭى ئىستراتېگىيەلىك سىياسەت، رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى جازالايمىز. ھالقىلىق پەيتلەر. 11-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. 33 مىنۇت ئىلگىرى. يەنە بىر خەۋەر. سۇمرۇغ تېلېۋىزىيەسى، بۇ شياڭگاڭ، خوڭكوڭدا. ئەسلى كومپارتىيەنىڭ تېلېۋىزىيەسى، لېكىن خوڭكوڭ شەھىرىگە ئورۇنلاشتۇرۇلغان. سۇمرۇغ تېلېۋىزىيەسى، شۇنداقلا CCTV، بېيجىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ۋىدېئو فىلىمى ئوخشاشلا مۇنداق بىر خەۋەرنى ئېلان قىلدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئىستراتېگىيەلىك تەپەككۇر يولى ئىنتايىن ئېنىق. پىرېزىدېنت رېيگاندىن ئۆگىنىپ، جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش. سۇ شاۋخۇا، 11-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب، 20 مىنۇت ئىلگىرى. بۇنىڭدا سۇ شاۋخۇا نېمە دەپتۇ دېسىڭىز، 8 يىل ئىچىدە جۇڭگو كومپارتىيە، سۇمرۇغ تېلېۋىزىيەسى نېمە دەپتۇ دېسىڭىز، 8 يىل ئىچىدە جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭگو قۇرۇقلۇقىنى پارچىلاش. 8 يىل كەتمەيدۇ قائىدە بويىچە، ۋەتەنداش. 89-يىلى 5-ئايدا رۇسىيە فېدېراتسىيىسى، ۋاي، رۇسىيە فېدېراتسىيىسىمۇ سابىق سوۋېتلار ھۆكۈمىتى دىمىتروف مولوتوف شەرتنامىسى 1938مۇ 39-يىلى ئىمزالانغان بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت مەسىلىسى شەرتنامىنى ئېلان قىلدى. بۇ ستالىننىڭ شەخسىي ئىشى ئىدى، دېدى. ھەرگىز رۇس خەلقى، رۇسىيە بولشېۋىكلار پارتىيىسىنىڭ ئىشى ئەمەس. ستالىننىڭ شەخسىي ئىشى ئىدى، دېدى. شۇنىڭدىن كېيىن 89-يىلىدا، مەسىلەن، بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت 90-يىلىغا كىرگەندە، 91-يىلىغا كىرگەندە، 90-يىلى. ئۈچ دۆلەت 700 كىلومېتىر ئارىلىقتا قول تۇتۇشۇپ نامايىش قىلىپ، دېگۈدەك، بالتىق بويىدىن موسكۋاغىچە قول تۇتۇشۇپ نامايىش قىلىپ، ئۆزىنىڭ مۇستەقىل قۇرغان دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈشنى تەلەپ قىلدى، ۋەتەنداش. شەرقىي ياۋروپا، پۈتۈن ياۋروپا تەۋرەشكە، يىمىرىلىشكە، گۈمۈرۈلۈشكە، بولۇپمۇ سابىق سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلىشكە، گۈمۈرۈلۈشكە كىرىپ كەلدى، ۋەتەنداش. جۇڭگونىڭ مەسىلىسىدىمۇ ئەنە شۇنداق بىر ۋەقە مەۋجۇت. مەسىلەن، ئۇيغۇرىستان مەسىلىسى. موسكۋا شەرتنامىسى ئىككى قېتىم. بىرىنچى قېتىم خىتاينىڭ گومىنداڭ پارتىيىسى بىلەن ئىمزالىغان شەرتنامە. موسكۋادا ئىمزا قويغان ۋاڭ شىجى. سۇنكې، سۇڭزىبىنلا موسكۋادىن قېچىپ كېتىپ، بىز بۇنداق شەرتنامىغا ئىمزا قويمايمىز دەپ قېچىپ كېتىپ، موسكۋادا تۇرۇشلۇق گومىنداڭنىڭ ئەلچىسىنىڭ نېمە سەنزەنى بىر ئادەتتىكى ئەمەلدارى ۋاڭ شىجى بۇ شەرتنامىغا ئىمزا قويدى. ئىككىنچىسىگە، ئەلۋەتتە، جوۋ ئېنلەي بىلەن بۇ 1952-يىلى 2-ئاينىڭ 14-كۈنى جۇڭگونىڭ ۋەزىرى جوۋ ئېنلەي بىلەن رۇسىيە دىپلوماتىيە مىنىستىرلىرىنىڭ بىرسى ۋىشنېۋسكىي ئىمزا قويدى. ئوخشاشلا مەقسەت جۇڭگو دوستلۇق شەرتنامە، جۇڭگو سوۋېت دوستلۇق شەرتنامىسى. بۇنىڭدا مەسىلە ئۇيغۇرىستان مەسىلىسى، ۋەتەنداش. ئەينى چاغدا بالتىق بويىدىكى دۆلەتلەرنى سېتىپ بەرگەن، قوشۇۋالغان شەرتنامە. دىمىتروف گېرمانىيە، مولوتوف سوۋېتلار ئىتتىپاقى، دىپلوماتلىرى ئىمزا قويغان شەرتنامە بىكار قىلىندى. بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت 700 كىلومېتىر ئۇزۇنلۇقتىن ئۆچرەت تۇرۇپ نامايىش قىلىپ، رۇسىيەدىن مۇستەقىللىقنى تەلەپ قىلدى. ئەمدىلىكتە زامان مۇشۇ كۈنگە يېتىپ كەلگەندە، رۇسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمىتى ئارخىپنى ئاچىدۇ، جۇڭگو كومپارتىيەسى ئارخىپنى ئاچىدۇ، ئېچىشقا مەجبۇر بولىدۇ، خالىمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى بۇنى قىلىدۇ دەپ ھەرگىز ئويلىماڭ، ۋەتەنداش، خالىمايدۇ. بېسىم. خەلقئارا بېسىم يېتىپ كەلگەن نېمە چارە بار؟ خەلقئارا بېسىم بىلەن ئاچىدۇ بۇ شەرتنامىنى ئېچىپلا، ئوتتۇرىغا چىققاندىن كېيىن بۇ يەردە نېمە ئوتتۇرىغا چىقىدۇ؟ ئۇيغۇرىستاندا دۆلەت قۇرۇلۇپتۇ، ئۇنىڭ داھىيسى قېنى؟ ئۇيغۇرىستاندا دۆلەت قۇرۇلۇپتۇ، ئۇنىڭ پارتىيەسى قېنى؟ ئۇيغۇرىستاندا دۆلەت قۇرۇلۇپتۇ، 100 مىڭ كىشىلىك ئارمىيەسى قېنى؟ 80 مىڭ كىشىلىك مۇنتىزىم قۇرۇقلۇق ئارمىيەسى، 20 مىڭ كىشىلىك ئاتلىق ئارمىيەسى قېنى؟ بۇ سوئال خەلقئارا جەمئىيەتكە ئوتتۇرىغا چىقىدىغان بولسا ۋە بۇ دۆلەتنىڭ داھىيسى ئەخمەتجان قاسىمى قېنى؟ دەپ بۇ سوئال ئوتتۇرىغا قويۇلىدىغان بولسا، كومپارتىيە ئۈچۈن خەلقئارا جەمئىيەتكە بۇ دېلو ئاشكارا بولىدىغان بولسا، كومپارتىيە ئۈچۈن 8 يىل كەتمەيدۇ، ۋەتەنداش، 8 كۈن. چۈشىنەمسىز؟ مۇشۇنىڭ ئىشىنىڭ، ۋەتەنداش، 8 كۈن. دۇنيا مۇشۇنداق. ئەمدى مەن دەپتۇ، مانا، CCTV ئۆزى جاكارلاپتۇ، بېيجىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى، شۇنداقلا جۇڭگونىڭ باشقۇرۇشىدا خوڭكوڭ سۇمرۇغ تېلېۋىزىيەسى ئۆزى جاكارلاپتۇ. پىرېزىدېنت ترامپنىڭ مەركىزى، ئوق مەركىزى دۆلەتلەرنى پارچىلاش، ئاندىن رۇسىيە بىلەن ئىستراتېگىيەلىك سىياسىي، رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى جازالاش. مۇشۇنداق گەپكە، ۋەتەنداشلار. ئاخىرىدا مەن شۇنى دېدۇقمۇ؟ تەپەككۇر يولى، پىرېزىدېنت ترامپنىڭ تەپەككۇر يولى، ترامپ ھۆكۈمىتىنىڭ ئىستراتېگىيەلىك تەپەككۇر يولى ناھايىتى ئېنىق. پىرېزىدېنت رېيگاندىن ئۆگىنىپ، جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش. ئاندىن يەنە بىرى، تويغۇچە ئۇرۇش. بۇ ئەسلى بۇنداق ئەمەس، خىتاي تىلىدا بۇ ۋاڭ سىلى دا دېگەن گېپىتى. مەن ئۇنى سىلىغلاپ تەرجىمە قىلدىم، تويغۇچە ئۇرۇش. كالتەككە تويغۇچە ئۇرۇش. ئاۋۋال جۇڭگوغا بېرىلىدىغان سودىدا ئېتىبار بىلەن سىياسىتى كېسىپ تاشلاش. مانا مۇشۇ ئەڭ مۇھىم سىياسەت، مۇشۇ كېسىپ تاشلاش. يەنى ئۈزۈپ تاشلاش. بىكار قىلىۋېتىش. جۇڭگونى بۈگۈن دوللار خەجلەيدىغان، جۇڭگونى بۈگۈن راكېتا ياسايدىغان، جۇڭگونى بۈگۈن دۇنياغا چوڭ سۆزلەيدىغان قىلىپ قويغان سىياسەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ، كەچۈرۈڭ، ئامېرىكا بۈيۈك دۆلەت، مۇشۇ سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى. بۈگۈن ئەمدى سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىگە ئېرىشىپ، بۈگۈن جۇڭگونى تەرەققىي قىلدۇرۇپ، دوللار خەجلەيدىغان سەۋىيەگە كۆتۈرۈپ، ئامېرىكا سەن ئورنۇڭنى بوشات دەۋاتىدۇ. كىم؟ خىتاي خەلق جۇمھۇرىيىتى. ۋەتەندىشىم، مانا بۇ بۈگۈنكى ۋەزىيىتىمىز. ئەمدى سىزگە رەسمىي خەۋىرىمىزنى ئېيتساق، رەسمىي خەۋىرىمىز مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن بىلەن شى جىنپىڭ پېرۇنىڭ پايتەختى لىمادا ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىساد ھەمكارلىق يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا كۆرۈشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. ھازىر پېرۇ دېگەن دۆلەتتە، مەسىلەن، بۇ دۆلەتتە كۆپ گراژدانلار ياپونىيەلىك گراژدانلار. ئاندىن لىما شەھىرىدە ئېچىلىدىغان بۇ يىغىندا پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشكەندە ئوتتۇرىغا قويۇلىدىغان مەسىلىلەر، مەسىلەن، ئۇكرائىناغا قارىتىلغان ئۇرۇشنى قوللاش، چاۋشيەننىڭ رۇسىيەگە ئەسكەر ياردەم بېرىش مەسىلىسى، ئادالەتسىز سودا، غەيرىي بازار ئىگىلىكى، ئامېرىكا ئىشچىلىرىنىڭ مەنپەئەتى، جۇڭگونىڭ تەيۋەن بوغۇزىدىكى ھەربىي ھەرىكەتلىرى، ئوخشاشلا كىشىلىك ھوقۇقنى ھۆرمەتلەشنىڭ مۇھىملىقىنى تەكىتلەش قاتارلىق مەسىلىلەر بويىچە سۆھبەت ئېلىپ بارىدۇ. بۇ بىرىنچى خەۋەر، ۋەتەندىشىم. ئىككىنچى خەۋىرىمىز مۇنداق كېلىدۇ ئەمدى. رېيتېرس ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى، يەنە بىر خەۋەردە، ۋەتەنداش. رېيتېرس ئاگېنتلىقى پىرېزىدېنت ترامپ كابىنېتى، ھۆكۈمەت كابىنېتى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە قارىتىلغان ئىشتىن بوشىتىش تىزىملىكىنى تۇرغۇزۇپ چىقتى. ياق، تۇرغۇزۇپ چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى فرانسىيە RFI قانالىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رەيتېرس ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان ئەربابلارنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ كابىنېتى بەش بۇرجەكلىك بىنادا بىر قىسىم ئەسلا كۆرۈلۈپ باقمىغان، بۇ قېتىم بىر قېتىم ئەسلا كۆرۈلۈپ باقمىغان قايتا تەشكىللەش ھەرىكىتىنى ئېلىپ باردى. بەش بۇرجەكلىك بىنا ئىچىدە ئېلىپ بارىدۇ. يېڭى ھۆكۈمەت كابىنېتى ئىشتىن بوشىتىدىغان ھەربىي ئەمەلدارلارنىڭ تىزىملىكىنى تۇرغۇزۇۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدە شتاب باشلىقى بىرلەشمىسىنىڭ ئەمەلدارلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنىڭدىن بىر كۈن بۇرۇن يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ فاكس خەۋەرلىرىنىڭ رىياسەتچىسى خېگسېت ئەپەندىنى دۆلەت مۇداپىئە مىنىستىرى قىلىپ تەيىنلىدى. ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى چارشەنبە ھەربىي ئوفىتسېرلارنى ئىشتىن بوشىتىش پىلانى ئوتتۇرىغا چىقتى. بۇ خېگسېت ھازىر دۆلەت مۇداپىئە مىنىستىرى بولۇپ تەيىنلەنگەن بۇ كىشى فاكس خەۋەرلىرىنىڭ رىياسەتچىسى بىر كىتاب يېزىپتۇ، ۋەتەنداش. ئۇ كىتاب يازغاندا بۇ ئاجايىپ بىر گەپ ئىكەندە، ئەمدى. بۇ ھەربىي ئىشلار دېگەن دۆلەتلەرنىڭ ئەڭ يۇقىرى، ئەڭ ئالىي ئىشلىرى بۇ. مەخپىيەتلىكى بۇ، يەنە بىرسى، يەنە نۇرغۇن تەرەپلىرى بولىدۇ. بۇ بىز ئۇقمايمىز ھەربىي ئىشلار دېگەننى. مەخسۇس ھەربىي ئىشلار توغرىسىدا بىر كىتاب يازغان ئىكەن، ۋەتەنداش، بۇ كىشى. شۇ يازغان كىتابتا نېمە ھېلىقى مودېل بىلەن ياكى كۆلەڭگە شەكىللىك مودېل بىلەن ئۇ دۆلەتنىڭ ئارمىيىسى قانداق، بۇ دۆلەتنىڭ ئارمىيىسى قانداق، ئۇرۇش قانداق بولىدۇ، كەلگۈسى نەتىجىسى نېمە بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر مۇسابىقە. يەنى كىچىك بالىلار ئوينايدىغان مۇسابىقىدەك بىر ھۈنەردە بولىدىكەن. شۇنىڭدا بىر ئىككى قېتىم شۇنداق سىناپ، شۇنداق ئويۇننى ئويناپ باققاندا خىتاي ئارمىيەسى كۈچلۈك چىقىپ، ئامېرىكا ئارمىيەسى ئاجىز چىقىپ قاپتۇ. شۇنىڭ بىلەن بۇ خېگسېت مۇشۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى قۇرۇلمىسى ۋە ئوفىتسېرلار ۋە گېنېراللار، ئۇلارنىڭ خىزمەت ئۇسۇلى، خىزمەت ئىشلىشى قاتارلىق مەسىلىلەرگە دىققەت قىلىپ، ۋەتەندىشىم، بىر كىتاب يېزىپ چىقىپتۇ. بەلكى پىرېزىدېنت ترامپ مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۇ يىگىتنى ھازىر دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە تەقسىم قىلغان بولسا كېرەك. ھازىر كىرىپلا دۆلەت مۇداپىئەسى بەش بۇرجەكلىك بىنادا ئىسلاھات ئېلىپ بېرىش، ھەربىي ئىشلار بويىچە ئىسلاھات ئېلىپ بېرىشنى باشلىدى دېگەن گەپ، ۋەتەنداشلار. ئانا بۇنىڭ قوشۇمچە نېمە دېيىلدى ھازىر؟ تور بەتتە گەپ دېسىڭىز، پىرېزىدېنت ترامپ ۋەزىپىسىنىڭ ھۆددىسىدىن چىقالمايدىغان گېنېراللارنى ئىشتىن بوشاتتى. تەشكىللىگەن ھۆكۈمەت كابىنېتى ھەممىسى قاتتىق قوللۇق جۇڭگوغا تاقابىل تۇرىدۇ. دۇڭسىن شىركىتى، 11-ئاينىڭ 15-كۈنى. بۇ خەۋىرىمىز تۈگىدىمۇ، ۋەتەندىشىم؟ ئەمدىلىكتە مانىڭغا كېلىمىز جۇمۇ. گەپ چۆچەكلەر ئاخىرى ئورنىغا چۈشتى. پىرېزىدېنت ترامپ، يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ چىنە قاچىنى چاقىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى خوڭكوڭ 01 گېزىتىدە ئېلان قىلىندى. بۇ ئەمدى كومپارتىيەنىڭ گېزىتى. كومپارتىيەنىڭ مەيدانى تۇرۇپ، ھازىر ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن سايلامغا جۇڭگو كومپارتىيەسى قانداق قاراۋاتىدۇ؟ جۇڭنەنخەي قانداق مۇئامىلىدە بولۇۋاتىدۇ ۋە قانداق ئويلاۋاتىدۇ؟ شۇنىڭغا مۇناسىۋەتلىك خەۋەركەن، ۋەتەنداشلار بىلسۇن دەپ ئېلىپ كەلدىم، ۋەتەندىشىم. نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى ئاۋارىچىلىق كېلەر نۆۋەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيوغا باغلىق بولۇپ قالدى. ماركو روبىيونى نۆۋەتتە پىرېزىدېنت ترامپ دۆلەت ئىشلار كاتىپى قىلىپ تەيىنلىدى. ۋاشىنگتون سىياسەت چەمبىرىكى ۋە مەتبۇئاتلاردا بىر قانچە كۈندىن بېرى پىرېزىدېنت ترامپ ماركو روبىيونى دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلەيدىكەن دەپ تارقىلىپ يۈرگەن گەپ-سۆزلەر ئەمدىلىكتە بولسا ئورنىغا چۈشتى ياكى ئەمەلىيلەشتى. شۇ چاغدا گەپ-سۆزلەردە بەزىلەر مۇنداق ھېسابلىغان ئىدى. ماركو روبىيو ئىنتايىن ئاكتىپ، يەنى ئۇ كىشىگە بېرىلگەن ھازىرقى باھا ئامېرىكىدىكى كونسېرۋاتىپلارنىڭ ئىچىدىكى يېڭى كونسېرۋاتىپ ئىدىيىسىگە ئىگە ئادەم دەپ. شۇنداقلا جۇڭگوغا قارشى تۇرۇشتا چېكىدىن ئاشقان ئاكتىپلىققا ئىگە. شۇنداقلا جۇڭگونىڭ ئېمبارگو قىلىشىغا ئۇچرىغان، بەلكى پىرېزىدېنت ترامپ ماركو روبىيونى دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تاللىماسلىقى مۇمكىن، دەپمۇ كىشىلەر پىكىر قىلىشقان ئىدى. ئەمدى بۇ پىكىر قىلىش نېمە دېسىڭىز، 2021-يىل 1-ئاينىڭ 20-كۈنلىرى ئەتراپىدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئەزالىرى، ئاساسلىقى دەيلى، شۇ ئاساسلىق ئەزالار، ئاساسلىق ھۆكۈمەت ئەزالىرىدىن 28 كىشى دېدىمۇ، خىتاي بۇنىڭ ئېمبارگو يۈرگۈزگەن ئىدى. شۇ ئېمبارگونىڭ ئىچىدە ماركو روبىيو بار ئىدى-دە. ھازىر مۇنداق دېيىشىۋاتقان كىشىلەر، ئەمدى ماركو روبىيو نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ سايلىنىدىغان بولسا، ئەگەر مۇشۇ ئارىلىقتا جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يەنە سۈركىلىش، بەلكى كەسكىن سۈركىلىش يۈز بېرىدىغان بولسا، دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ سايلانغان ماركو روبىيو مۇشۇ ئارىلىقتا جۇڭگوغا زىيارەتكە بېرىشى مۇمكىن. مۇمكىنما؟ جۇڭگوغا زىيارەتكە بېرىپ سۆزلىشىش، سۆھبەتلىشىش مۇمكىن. بۇ ئىشلار بولمىسا، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سۈركىلىش توغرىسىدا بىر نېمە دېيىشكە توغرا كېلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ماركو روبىيو بېيجىڭغا بېرىشى كېرەكما؟ مەسىلەن، ھازىر بېيجىڭ ھۆكۈمىتى بۇ كىشىنى ياكى ماركو روبىيونى ئەينى چاغدا ئېمبارگو قىلغان ئىدىغۇ دېگەن گەپلەرمۇ ئوتتۇرىغا چىقتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندا بۇ يىللاردا ئامېرىكا جۇڭگودا سۈركىلىش يۈز بېرىپ تۇرىدۇ دەيدۇ. بۇنىڭدىن كېيىن ھەر قايسى ساھەلەردە، مەسىلەن، تىبەت مەسىلىسى، شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ، تەيۋەن مەسىلىسى، سودا، تىجارەت، يېڭى زامان پەن تېخنىكا مەسىلىسى، قوش تەرەپلىك دىپلوماتىيە، رايون خاراكتېرلىك توقۇنۇشلار ۋە خەلقئارا سىياسەت قاتارلىق ئادەتتىكى كىشىلەر ئويلاپ يېتەلمەيدىغان ساھەلەردە، يەنى بىز ئىسمىنى ئالالايدىغان، ئالالمايدىغان ساھەلەردىمۇ ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سۈركىلىش بولىدۇ. مۇشۇ ساھەلەردە ھەم مۇشۇ كۈنگىچە دۆلەت مەجلىسىدە مۇشۇ ساھەلەر بويىچە جۇڭگونى ئەيىبلەش، جۇڭگونى تەنقىدلەش بويىچە ماركو روبىيونىڭ كۆلەڭگىسى بار دەيدۇ. بەزى ئىشلارغا بىۋاسىتە ئارىلاشقان، مەسىلەن، ئۇيغۇر، تىبەت مەسىلىسىدەك مەسىلىلەرگە، بەزى ئىشلارغا سىرتتىن تۇرۇپ ئارىلاشقان، مۇشۇ ھەممە ئىشتا ماركو روبىيونىڭ كۆلەڭگىسى بار دەيدۇ. ئەگەر پىرېزىدېنت ترامپ سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مەمۇرىيەتنىڭ ئالدىنقى سەھنىسىدە تۇرۇپ، پىرېزىدېنت ترامپ بىلەن سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مەمۇرىيەتنىڭ ئالدىنقى سەھنىسىدە تۇرۇپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى بۇزۇۋېتىشنىڭ سەرخىلى ھېسابلانغان بولسا، ئۇنداقتا ماركو روبىيو ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى پۈتۈنلەي كەينىگە بۇرىغان، يامانلاشتۇرۇۋەتكەن ۋە يامانلاشتۇرۇشنى ئىلگىرى سۈرگەن سەرخىل بولۇپ ھېسابلىنىدۇ. دۆلەت مەجلىسى ماركو روبىيونىڭ ئورنى ھەقىقەتەن مۇشۇنىڭغا مۇناسىپ. مەسىلەن، كرىس سمىت ئىككى نەپەر دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەزالىرى، مەسىلەن، دەيمىز، كرىس سمىت ئەزەلدىن كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى چىڭ تۇتقان، كېيىنلەردە ماركو روبىيو سېناتور بولۇپ، بۇ ئىشقا ئارىلىشىپ، كرىس سمىت بىلەن بىرلە دۆلەت مەجلىسىدە تاشقى سىياسەت ساھەسى بويىچە ھەقىقەتەن مۇشۇ ئىشلارنى قىلدى، ۋەتەندىشىم. ئەمدى شۇ كىشى ئامېرىكا قوشما شتاتلىرىدا ھازىرقى نۆۋەتتە يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپنىڭ ھۆكۈمەت كابىنېتىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلەندى. ھازىردىن قارىغاندا، پىرېزىدېنت ترامپ ئەسلا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى قوغداش تەرەپتە تۇرۇپ، دۆلەت ئىشلار كاتىپىنى قوللىغان ئەمەس. بۇ خەۋەر يازغۇچىنىڭ پىكرى ئىكەن-دە. ماركو روبىيو مۇناسىۋەتلەرگە يارايدۇ. دىپلوماتىيە ساھەسىدىكى مۇناسىۋەتلەرگە، دۆلەت ئىچىدىكى باردى-كەلدى مۇناسىۋەتلەرگە، مەسىلەن، دۆلەت مەجلىسى، ئۇ بۇ، ھەر قايسى تارماق، ھۆكۈمەت تارماقلىرى بىلەن بولغان مۇناسىۋەتلەردە ماركو روبىيو ئىش قىلالايدۇ. يېتەرلىك سادىق ۋە سەمىمىي. پىرېزىدېنت ترامپقا سادىق، پىرېزىدېنت ترامپنىڭ ئالدىدا سەمىمىي ئادەم. بەلكى ئامېرىكا، بەلكى ئامېرىكانىزم. ھازىر بۇ يەردە ھېلىقى ئاۋۋال ئامېرىكىنى ئەليۇل ئەلا ئورنىغا كۆتۈرىمىز دېگەن سىياسەت، بۇ پىرېزىدېنت ترامپنىڭ بىرىنچى قېتىمدا ئوتتۇرىغا قويغان شوئارىمۇ شۇ، ئىككىنچى قېتىمدا ئوتتۇرىغا قويغان شوئارىمۇ شۇ. بۈگۈن بۇ يەردە بۇنى شياڭگاڭ 01 گېزىتى نېمە دەپ ئاپتۇ دېسە، ئامېرىكانىزم دەپ ئاپتۇ. بىزمۇ مۇشۇنى بۇنىڭدىكى قوللىنامدۇق، قانداق كېيىن ئويلىشىمىز، ۋەتەنداشلار. بۇ يەردە شۇنداق دەپتۇ، ئامېرىكانىزم تەشەببۇسىنى ئىلگىرى سۈرەلەيدۇ. يەنى پىرېزىدېنت ترامپنىڭ ئامېرىكانىزم تەشەببۇسىنى ئىلگىرى سۈرەلەيدۇ ماركو روبىيو، دىپلوماتىيە ساھەسىدە ئەمەلىيلەشتۈرەلەيدۇ دەپ تاللاپ ئالغان ۋە شۇنداق ئورۇنلاشتۇرغان. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ماركو روبىيونىڭ دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ سايلىنىشى ياكى تەيىنلىنىشى، پىرېزىدېنت ترامپ ئەمەلدارلارنى تاللاشتا بۇ مەسىلىنى ئويلاپ باققان ۋە كۆزدە تۇتقان ئەمەس. مەسىلەن، مەن بۇ كادىرنى تەيىنلەيمەن، بۇ ئەمەلدارنى تەيىنلەيمەن، جۇڭگو قانداق قارايدۇ، جۇڭگو نېمە دەيدۇ؟ ھەرگىز. بۇ پىرېزىدېنت ترامپنىڭ كۆڭلىگە كېلىپ باققان ياكى ھېساباتىغا چۈشۈپ باققان ئىش ئەمەس. گەپنى ئوچۇقىنى ئېيتقان، نەزەر گۈزىرىدە يوق بۇنداق. جۇڭگو قانداق قارايدۇ دېگەن گەپ پىرېزىدېنت ترامپنىڭ نەزەر گۈزىرىدە يوق. يېڭى سايلانغان پىرېزىدېنت دونالد ترامپنىڭ دەۋرىدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئۆزگىرىشىدە دۆلەت ئىشلار كاتىپى قىلىپ تەيىنلەنگەن ماركو روبىيو نىشان، كۆرسەتكۈچ ياكى نىشانلىق بىر ئەمەلدار بولۇپ قالدى. تاشقىرى دۇنيادىن بۇنىڭ تۇتقان پوزىتسىيە ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمەت كابىنېتىدە ۋە ئامېرىكا جەمئىيىتىدە ماركو روبىيو تۇتقان پوزىتسىيە نۇقتىسىدىن ئېيتقاندا، كۆرسەتكۈچ ياكى ماركو روبىيو نىشانلىق بىر دۆلەت ئەمەلدارى بولۇپ قالدى. رېيتېرس نېمە دەپ يازدى؟ رېيتېرس دېدىكى، ماركو روبىيونىڭ دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ تەيىنلىنىشى دەيدۇ، پىرېزىدېنت ترامپنىڭ، يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو سىياسىتىنى گەۋدىلەندۈردى دېدى. مانا ما گەپ ئوچۇق گەپ، ۋەتەنداش. دېگەن دۆلەت ئىشلار كاتىپلىقىغا ماركو روبىيونى تاللاپ ئېلىش، ماركو روبىيونى ئىشقا قويۇش، بۇ ئەمەلىيەتتە ئارقا تەرەپتىن، ئارقا مەنزىرىدىن كۆزەتكەندە رېيتېرسنىڭ نەزىرىدە بۇ يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ گەۋدىلىنىشى، يۆنىلىشى، تەپەككۇر يولىدىكى بىر ئوبراز، تەپەككۇر يولىدىكى بىر ئەمەلدار، يەنى جۇڭگو مەسىلىسى بويىچە تەپەككۇر قىلىدىغان بىر ئەمەلدار دېدى. بۇنداق تەيىنلەشنىڭ تەسىرى جۇڭگوغا يۇقىرى نورمىدا باج قويۇشتىن ئىبارەت ياكى شۇ باج قويۇش بىلەن دۇنيادا جۇڭگو ۋە ئامېرىكىدا پەيدا بولىدىغان تەسىردىن بۈگۈن ماركو روبىيونى دۆلەت ئىشلار كاتىپى قىلىپ تەيىنلەشنىڭ تەسىرى تېخىمۇ زور. 11-ئاينىڭ 14-كۈنى مۇشۇ خەۋەر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى، ۋەتەنداش. ھازىر ھېسابتا پۈتتى، تاماملاندى. 1-ئاينىڭ 20-كۈنىگىچە مۇشۇ تەيىنلەنگەن ئەمەلدارلارنىڭ تىزىملىكىدە يەنە ئۆزگىرىش بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى بىز بىلمەيمىزغۇ، ۋەتەنداش. لېكىن ئاساسىي جەھەتتىن ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ماركو روبىيو، كەچۈرۈڭلار، يېڭى سايلانغان پىرېزىدېنت دونالد ترامپنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيودىن باشلاپ پۈتۈن ئەمەلدارلار، مەيلى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى، مەيلى دۆلەت مۇداپىئە مىنىستىرى خاگېسقىچە بولغان پۈتۈن ئەمەلدارلار تەشكىللىنىپ بولدى، كابىنېت تەشكىللىنىپ بولدى، ھۆكۈمەت تەشكىللىنىپ بولدى. 1-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپە ئۆتەشكە قەسەم بېرىدۇ، رەسمىي ئىش باشلايدۇ، ۋەتەنداش. ھازىر بۈگۈن يەنە بىر جۈملىمىز كەم بولمىدى. ئۇ نېمە دېسە، رۇسىيە بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى قانداق بولىدۇ دېگەن يۇقىرىقى ۋەزىيەت توغرىسىدىكى بىر جۈملىدە رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى جازالايدۇ. بۇ قايسى؟ پۇلغا قارايدىغان يىللارمۇ؟ ياق. ھالقىلىق پەيتلەردە. شۇنداق دېيىلدى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈنكى سىياسىتىمىز سىزگە مانا مۇشۇ يەرگىچە سۆزلىدۇق، ۋەتەنداش.